Mosaïque FM Podcast. سايس خو. كرة عالمية، المنتخب الجزائري يمشي بالكرة، يمشي بالكرة، يمشي بالكرة. ولا لا ولا لا ولا لا ولا لا ولا لا ولا لا. والهدف الأول المنتخب الجزائري. مبروك للمنتخب الجزائري، ترشح لكأس العالم البرازيل 2014. أين أنتم يا فلاليس قرطاج؟ المنتخب الجزائري الخضر موجودين لكأس العالم والفلاليس موجودين. هذه مقابلة رهيبة ضد منتخب بوركينا فاسو. حميد دراجي يحييكم. كاميرا الحكمة كانت حاضرة في منزل حفيظ الدراجي بعد مقابلة المنتخب الجزائري اللي تفوق على منتخب بوركينا فاسو بنتيجة هدف واحد بلاش وضمن الترشح الكاس العالم. كاميرا الحكمة كانت حاضرة والتحقيق هذا تنقله لكم مباشرة من منزل حفيظ الدراجي. ولا لا ولا لا ولا لا، الاتصالات كثيرة، ومن هذا اللي اتصل بي الآن؟ راح نشوف من هذا. الو الو، شكون يهضر معايا؟ فبحيث الأمور جميلة. أنايا أخويا الشاب الباجي قاعد السبسي، الأمور نتاعنا ديال جميلة. حنا المقابلة نتيجة حبانا نقول لك الأمور ça va. ولا لا ولا لا ولا لا، ما عرفتش مين المتصل وكان تقول لي يا خويا. واش راك اخويا؟ واش تهضر معايا بزاف؟ انا الباجي ولد الشاب خالد واد السبسي. وراك ça va؟ واش الامور ça va؟ ومبروك علينا الانتصار اخويا. واش راك يا باجي؟ واش راه الامور ça va يا خويا؟ ولا لا ولا لا ولا لا، راك ال réseau ça va. وفي بحيث الامور جميلة وانا فرحان بزاف بعد الترشح ديال المنتخب الجزائري. انا نقول لك حاجة، انا تفرجت المقابلة والمقابلة جميلة، مبروك علينا، مبروك على الخوال الجزائريين. وفي النهاية نقول لك حاجة، كيف ما قال اخ بوتفليقه، الحوار والحمار ما عنده راسه، واللي حاجته بمقابله الجزائر راه ربحت بوركينا فاسو. ويا حسرة عليك يا عليسة. وعليسة نذكر مرة جيتها par hasard، لقيتها في البار قاعدة مع جماعة، قلت لها شكون هذوما؟ قالت لي حنابة. وفبحيثما السلامة. وكيف يقول واحد المثل ديالنا، هاد الكوعي هاد البوعي. باي. ولا لا ولا لا ولا لا، وعزيتك معزة خيالية. مع السلامة يا الشاب باجي قد سبسي. واش راهو التليفون هذا بني؟ الو الو الو، شكون معايا؟ عليك السلام عليكم والرحمة، واش راكم اخويا؟ 1 2 3 viva l'Algérie، 1 2 3 viva l'Algérie. امور راي ممتازة ممتازة، راي برشي. ايش حالك يا اخويا؟ شرك ça va يا سيدي؟ مبروك علينا الترشح لكاس العالم. ولا لا ولا لا ولا لا، هذا كلام جميل. واش راه شكون معايا في التليفون اخويا؟ السلام والرحمة يا اخويا. وكيف يقول المثل ديالنا في l'Algérie، واش نقولوا؟ لو كان يديروا لي باب حديد النقزة واش قال حديد. هذه الكلمات انا نقولها. شراك يا اخويا ça va؟ معاك الشاب رشودة، شاب رشودة اللي غنى الاغاني ديال الكاميكاز عندنا غني في l'Algérie. انا نحييك ونقول لك راهي ممتازة امورك جدا. ولا لا ولا لا ولا لا، الامور جات ممتازة جميلة وجميلة جدا، لذلك نقول لك يا رشوده ربي فضلك برشا. ولا لا ولا لا ولا لا ولا لا. اذا كما سمعتوا وكما كانت حاضره كاميرا الحكم معاك، الامور كانت ممتازة برشا عند الشقيق والصديق حفيظ الدراجي. هذا التحقيق نقلته لكم كاميرا الحكم معاك. سايس خو. Mosaïque FM Podcast.